هي صرف ڏيکارڻ جو مقصد اهو آهي ته هتي اسين جڏهن هي ڏسون پيا جڏهن هي هيٺ هيترو سارو ڪچرو آهي ان ۾ اڪثر جيڪو ڪچرو آهي اهو هن ٽيسي سوپاري جو آهي جيڪا انتهائي پنهنجي صحت جي لاء خراب آهي جيڪا توهانجي لاء نه رڳو ماحول جي لاء خراب آهي پر خود انسان جي لاء به خراب آهي I don't know هي هن ڪلچر کي ڪيئن ختم ڪري سگهجي ٿو هن نوجوان نسل کي ۽ ايندڙ نسل کي ڪيئن هن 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 ٽيسٽ جي سوپاري مان بچائي سگهجي ٿو سو ان جي نشاندهي ٿيڻ گهرجي ۽ جيڪو سلجهيل طبقو آهي اهو اڳتي اچي ۽ نوجوانن کي سمجهائي ته هي جيڪا ٽيسٽي آهي اها توهان جي لاء ڪينسر جو سبب به ٿي سگهي ٿي ۽ کوڙ سارا جيڪي توهان جي وات جا جيڪي مسئلا آهن جيڪي توهان سان ٿي سگهن ٿا اهي هن ٽيسٽ جي ڪري ٿين ٿا ۽ کوڙ ساريون بيماريون جيڪي جنم وٺن ٿيون سو هي طبقو جيڪو آهي سلجهيل اڳتي اچي ڇو ته مونکي هن وقت جڏهن مون چاهيو پئي ته آخر هن ڪچري کي اسين ڊسڪريج ڪيون پر جڏهن هن جي لاء مون ڏٺو ته هتي اڪثر صرف مونکي جيڪو گهڻي کان گهڻو ڪچرو پيو نظر اچي اهو هن هڪڙي وبا جو نظر پيو اچي سو اها ڪٿان ٿي اچي ڪيئن ٿي پهچي ٿورو ان تي به ڪم ٿيڻ گهرجي ته جيئن اسين پنهنجي نسل کي بچائي سگهون هڪ ڀيرو ٻيهر ڏسو هي ڏسو هي ڏسو هي ڏسو هي ڏسو.